دی گدی ختم تھی ڳئی ہے۔ اے جیں ویلے توں لاسیں نا، اے گدی تلے آ پوسی اوݙے۔ استاد آہدے پکوڑے کھواؤ یار۔ استاد آہدے روزہ کینی، پکوڑے کھواؤ۔ چلو میکوں کانا ہے، میں بٹ لئی کھاؤں۔ گھن چا گھن۔ کیا ناں ہے تیݙے؟ اسحاق۔ تیرا ناں کیا ہے؟ ذوالقرنین۔ زور نال وا۔ ذوالقرنین۔ تیرا ناں؟ محمد بکر۔ ہاں کوچ، تیرا ناں کیا ہے؟ جواد۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں نیاز احمد، تساں ݙیہدے رہندے میکوں میرے یوٹیوب چینل سرائیکی ڈھولا 22 تے۔ ویڈیو مزیدار تھیوݨ والی ہے۔ اگر تساں ساݙے چینل تے نئے ہو تاں جلدی ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنو، ولا ویڈیو سٹارٹ۔ اڄ میرا دل کریندا پیا کہ میں ونڄاں پکوڑے کھاواں۔ ہاں استاد، توں کھاݨے پکوڑے؟ پکوڑے کھاݨے؟ دل کریندا پیا کہ میں ونڄاں پکوڑے کھاواں۔ السلام علیکم۔ مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہے بھائی، طبیعت سے ٹھیک ہے۔ تساں میکوں ݙیو 5 روپے دے ادھارے پکوڑے ہوئے۔ تیری خیر ہوئے، وݙا ادھار۔ 5 روپے دی کیوں نہیں ملدی؟ ملدی ہر چیز۔ عمران خان دے دور کجھ کائنی ملدی ہوندی۔ ملدی ہے۔ نہیں ملدی۔ کیڑھا ہے؟ اور توں ݙینے 5 روپے دے پکوڑے کیوں؟ 5 روپے دے پکوڑے نہیں ملدے۔ بس جھیڑا لاؤں، جھیڑا لاؤں۔ ہاں، کوئی ݙے پکڑ۔ اچھا، توں یار ݙے چا یار، میرے کول 5 روپے کھڑے، زیادہ کائنی کھڑے۔ 5 دے پکوڑے تے ملدے۔ اچھا یار، ݙے ݙے چا، ݙے ݙے۔ 450 روپے کلو۔ اے آہدے سی 5 روپے دے پکوڑے نہیں ملدے، 5 روپے پیسے کائنی کیا؟ 5 روپے پیسے کائنی۔ میں کہ ݙو ݙے چا، 20 روپے دا کوئی نہ۔ کیا دے؟ آہدے 30 روپے دا۔ توں خیر میری ڳالھ ہے۔ دیکھو میں پہلے ݙے کیتا ہمیں۔ ہاں، ہم ترقی دا سے جیڑھا ویڈیو بݨا بندے۔ اچھا، ایں کر توں ݙے، چلو میکوں ݙے، روزے the time تھیا کھڑے، میکوں ݙے توں 20 روپے دے پکوڑے ݙے۔ چلو ہݨ 20 روپے دے آسن کنا؟ 20 روپے دے آ۔ پکی ڳالھ ہے۔ اچھا ویور، اے بندہ آہدے کہ 5 روپے دے پکوڑے نہیں آندے۔ والی کوں میں آکھے کہ توں میکوں ݙے 20 روپے دے پکوڑے، ہݨ 20 روپے دے پکوڑے ݙیندا پئے۔ افطاری the time تھیا کھڑے، مٹھا شٹھا پاݨی پڑیسوں، ولا کریسوں افطاری، روزہ ہے۔ ہاں۔ ہݨ مار ݙتی۔ 10 روپے دے، اڄ 10 روپے۔ واللہ دیہات دا نظارہ نہیں ہوندا، اے وستی دا نظارہ ہے۔ دیہات دا نظارہ تہاکوں اُݙے ݙکھلیسوں تے آٹھے دے وچ۔ فی الحال حالی پکوڑے کھا کے پیندے، پکوڑے ہوندے مزے دے۔ کم دستی کیتی پئے وے او ݙیکھ۔ چٹنی کھٹی ہے۔ مٹھی ہے۔ کل زور دی بڑی کھڑائی۔ ہاں، سے مٹھی بڑی کٹی پا۔ کل چٹنی میں پیسے۔ کل سوموار دا کم ہونی چاہیے۔ مونگ چاول دا کھوٹی کدے گا؟ اچھا، ݙے 20 روپے دے پکوڑے ݙے۔ پکوڑے، ہائے زبردست۔ تھوڑے زیادہ ݙیویں تے پتہ ہے میں یوٹیوبر ہاں۔ 20 روپے دے پکوڑے گھن کیتے تے ہݨ ویندے پئے گھر۔ گھر کیا کریسوں؟ افطاری کریسوں، ٹائم تھیا کھڑے۔ بالکل سورج لاہوݨ والا ہے۔ تے میں کوں ݙیندا پیاں 20 روپے، تے گھندا پیاں پکوڑے 20 روپے دے، ولا ویندا پیاں میں افطاری کرینا۔ تاں میں کوئی کہنا ہے، میں کیویں چکھدے ہیں پکوڑے 20 روپے دے، جوان ڈیلی گھن کھڑدے۔ پکوڑے ایندے اچھے ہوندے نے یار، پہلے ہک دفعہ ٹیسٹ کیتا ہم، ہک دفعہ ولا ہݨ ولا ٹیسٹ کریندا پیاں۔